تاجیکان آینه تاریخ ملت تاجیکستان با استقبال 35 سالگی استقلالیت دولتی کارزار اما روزا با زبان‌های گوناگون دنیا تاجیکستان با تشبس‌های بین‌المللی در سیارات دولت شنبه خونه امیدی و فتح فروغ صبح دانایی مقامات کتابت امنیت باید بیش از هر وقت دیگر هوشیار باشند. سیر و سیاحت برای صنعتی و کشاورزی و علم اجتماعی فروغ معرفت محبوب راهنمای ما جامعه تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. ассалому алайкум бинандагони гиромӣ. نشر مفصلی برنامه اطلاعاتی اخبار از تلویزیون تاجیکستان مستقیما منظورتان می‌گردانیم. در استودیو با شما قربانزاده و مرجانه شریفova. 22 ایول در قصر تنیس و مجموعه ورزشی آبی شهر دوشنبه مسابقه باشکوه شامی باکس برگزار گردید که در آن رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی به حیث مهمان فخری اشتراک نمودند. از جریان برگزاری این مسابقه رحمتشاه عابد گزارش می‌دهد. پایتخت جمهوری تاجیکستان شهر زیبای دوشنبه میزبانی باز یک مسابقه سطح بین المللی هشتمین مسابقه IBA پرو گردید که در آن 5 نفر ورزشکاران تاجیک با موفقیت هنرنمایی نموده به گرفتن جایزه‌های افتخاری نایل گردیدند. در این مسابقات سطح بلند رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی به حیث مهمان فخری اشتراک داشتند. همون زمان در مسابقه بوکس کسبی تحت عنوان شامی بوکس پرزیدنت اسوسیاسیون بین المللی بوکس عمر کریملوف و دیگر مهمانان اشتراک نمودند. مورد ذکر است که تشکیل چنین مسابقه‌های سطحی بین المللی گواه آن است که حکومت جمهوری تاجیکستان و مقامات اجرای حکومت دولتی شهر دوشنبه نسبت به ورزش و تشکیل چنین مسابقه‌های سطحی بلند معروفگری تاجیکستان عزیز در سطح بین المللی می باشند توجهی به واسطه داشته همیشه از چنین اقدام‌های سطح بین المللی را همه جانبه دستگیری می نمایند. همین است که تاجیکستان بار سوم میزبان مسابقه بین المللی بخصوص شامی بوکس کسبی گردید. مسابقه شامی بوکس در شهر دوشنبه با رقابت دامیر اوبایلخونوف از تاجیکستان و گیورگی کافانادزه از گرجستان حسن آغاز بخشید. هر دو ورزشگر قدم‌های نخستین خود را در بوکس کسبی می‌گذارند و 4 راوند با هم آزمایی نمودند. برای دامیر اوبایلخونوف از تاجیکستان که اولین زور آزمایی در بوکس کسبی محسوب می‌یابد خیلی هم خوب هنرنمایی نمود و بر مقابل مجزن 26 ساله گرجی هنری والا نشان داد. نهایتاً داوران این رقابت را مساوی اعلام نمودند. برای ورزشگر جوان تاجیک که قامت بلند دارد این واخری بسیار هم مهم برای کسب تجربه بود و میتوان در آینده به نتیجه‌های باز هم ارزنده نایل بشود. نماینده دیگری تاجیکستان نیکروز سلیموف با نماینده جمهوری ازبکستان عبدالعزیز عبدالفتویف وارد رقابت گردید. رقابت نیکروز سلیموف با نماینده جمهوری ازبکستان عبدالعزیز عبدالفتویف از 4 راوند عبارت بود و در این آزمایی نماینده تاجیکستان نسبت به حریفش فعالتر بود. باید گفت که نیکروز سلیموف در کارنامه ورزشیش یک رقابت گذرانده آن هم با نتیجه مساوی انجام یافته بود. همین طریق داوران برتری را به نیکروز سلیموف دادند که این ورزشگر در کارنامه ورزشیش از بوکس کسبی اولین غلبه را جشن گرفت. در آزمایی سوم مسابقه شامی بوکس هنرنمایی یک تن از ورزشگری جوان و امیدبخش تاجیک اکمل اوبایدوف که در بوکس کسبی چمپیون آسیا شده است خیلی هم جالب و دیدنی بود. اکمل اوبایدوف تا این واخری 7 زور آزمایی گذرانده در همه رقابت‌ها غلبه صاف به دست آورده است. مقابل ورزشگر تاجیک تیفور علیف از آذربایجان رقابت کرد که در 2 واخری قبلی غلبه به دست آورده بود روبرو شد.
رقابت این دو ورزشگر خیلی هم جالب و با برتری ورزشگری تاجیک میگذشت. تیفور علیف جایزه‌دار بازی اروپایی بوده، یکی از ورزشگران موفق جمهوری آذربایجان در رشته بوکس محسوب می‌شود. او نیز اولین قدم‌های خود را در بوکس کسبی می‌گذارد و الکی در دو رقابت اشتراک کرده است. اکمل عبیدов و تیفور علیف در 6 راوند رقابت نمودند. نهایت با قرار یکدیلانه داوران در این واخوری اکمل عبیدов با غلبه دست یافتند. همکنون در کارنامه این ورزشگر هشتمین پیروزی را ثبت نمود. یکی از رقابت‌های مرکزی شام بوکس در شهر دوشنبه واخوری دولت болтаев از تاجیکستان و مجزر نیگریا سالمان ادیبیف بود که هر دو ورزشگر در وزن وزنی رقابت نموده و برای به دست آوردن کمربند اینترنشنال IBF مبارزه بردند. دولت болтаев این رقیب خود را در راوند اول به نکاوت رساند و پیش از مهلت غلبه صاف به دست آورد. دولت болтаев با ضربه قوی در دقیقه اول رقابت سالمان ادیبی را زده از پای افتاند و عنوان چمپیونی را جشن گرفت. داوران این رقابت را پیش از مهلت منع کردند. این نبرد هشتمین رقابت برای دولت болтаев در بوکس کسبی در کارنامه ورزشی می باشد. صاحب کمربند اینترنشنال IBF پرو گردید که اکنون در مسابقه آینده باید این کمربند را حمایت کند. یکی از رقابت‌های مرکزی شام بوکس در شهر دوشنبه این واخوری ورزشگر معروف تاجیک غالب بسیار مسابقه‌های سطحی بین‌المللی اشتراکچی بازی المپی بادر عثمانوف با نماینده کامرون کریستوفر موافو به حساب می‌رفت. کریستوفر موافو در کارنامه‌اش بسیار غلبه‌های بزرگ دارد. بادر عثمانوف نیز هنرنمایی ارزنده مقابل این ورزشگر نشان داد. رقابت بادر عثمانوف و کریستوفر موافو از 10 راوند عبارت بود. هر دو ورزشگر هنرنمایی والا نشان داده کوشش میکردند که ضربه های خود را هدفناک استفاده نمایند و امتیازهای ضروری را به دست بیارند. از آغاز نیروسنجی معلوم بود که این رقابت پیش از مهلت خاتمه نمییابد، زیرا از لحاظ تکنیکی و تاکتیکی همچنین از لحاظ مهارت و هنر قوه‌ها برابر بودند و نهایت بادر عثمانوف با استفاده از تاکتیک و تکنیک ضربه‌های دقیق را در مقابل کریستوفر موافو گذراند و توانست که در این رقابت بسیار هم مشکل موفق گردد. نهایت در مسابقه هشتمی IBF که پایتخت تاجیکستان در شهر دوشنبه برگزار گردید از روی خلاصه داوران بادر عثمانوف غالب مسابقه گردید و ورزشگر شکست ناپذیر بادر عثمانوف کمربند IBF حمایت نمود. امید داریم که برگزاری چنین مسابقه‌های سطحی بین‌المللی برای عمومیت و رشد ورزش در کشور سالمگردانی مردم مملکت کمکی جدی خواهد کرد. یکی از مسائل مبرم روز که جامعه جهان را نگران کرده است این تغییریابی اقلیم به حساب می رود. تاثیر این روند با تمام ساحه‌ها از جمله ساحه کشاورزی بیشتر احساس می شود. در شرایط تغییریابی اقلیم امروزه از زراعت کشاورزی در صورت می توان حاصل بلند به دست آورد که پرورش آن با طلبات زمان معاصر مطابق گردانیده شود. اهل دین شهاب‌الدین و رستم کریموف شرح بیشتر می دهند. طبق اطلاع اگنتی آب و هواشناسی کمیته حفظ محیط زیست نزد حکومت جمهوری تاجیکستان دهه آخر ماه ایول سال 2025 حرارت هوا به 45-47 درجه رسیده است که نسبت به همین دوره سال 2024 5-6 درجه گرمتر ارزیابی می‌گردد. ماه ایول سال 2025 به نهایت هوای غیر مقرره و خشک مشاهده گردیده بود که در جمهوری هوای به نهایت گرم مشاهده گردید که در ناحیه‌های وادی بودای ولایت ختلان تا 47 درجه گرمی مشاهده گردید. در ناحیه‌های وادی بودای ولایت سوخت تا 44 درجه، در ناحیه‌های تابع جمهوری نیز تا 44-45 درجه گرمی مشاهده گردید که در غرب ولایت مختار کوهستانی بدخشان در شهر خاروق تا 40 درجه گرمی مشاهده گردید که این چنین وضع باد و هوا تا چند سال اخیر مشاهده نگردیده بود. سال 2025 بنابر سبب نهایت خشک و گرم بودن حرارت هوا در جمهوری زود به عمل آمدن چنگ و غبار یا که خاکباریش مشاهده کرده می شود. سال 2024 باشد این گونه وضع باد و هوا مشاهده نگردیده بود، یعنی که
خاکباری شو که چنگ و غبار در جمهوری نسبتاً کم مشاهده گردیده بود. سبب اساسی زود به عمل آمدن چنگ و غبار یا خاکباری شو این کم بودن باران در ناحیه‌های کوهی بوده، نه تنها در داخل جمهوری بلکه در جمهوری همسایه نیز به نظر می‌رسد. баланд шудани ҳарорати ҳаво дар рӯзҳои охир тақозо дорад ки ба зироати кишоварзӣ ва боғу тогзор таваҷҷӯҳи бештар равона карда шавад, зеро дар ҳолате ки ҳарорат аз меъёр боло шуд, таъсири он ба зироати кишоварзӣ бештар мегардад. таъсири тағйирёбии иқлим ба бахшҳои кишоварзӣ, баланд ва ё паст шудани ҳарорат, тағйирёбии обу ҳаво ва ҳодисаи нохуши табиатро дар бар мегирад. дар ин баробар мутахассисон тавсия медиҳанд ки обмонии шабона яке аз роҳҳои пешгирӣ аз таъсири гармо ба зироат мебошад. раванди шиддатнок гардидани баландшавии ҳарорати гармӣ дар экосистемаи табиии Тоҷикистон ва экосистемаи кишоварзӣ мушоҳида карда мешавад ва дар моҳи июн ҳолати шиддатнок, боз ҳам шиддатнок аз меъёри максималӣ баланд шудани ҳарорати гармӣ мушоҳида карда мешавад ки ин метавонад ба соҳаи кишоварзӣ бисёр ҳисороти зиёд ворид мекунад. зеро солҳои охир мушоҳида мешавад ки сифатнокии маҳсулоти кишоварзӣ аз он ҷумла сифати помидор, бодиринг, қаламфури ширин мушоҳида мешавад ки онҳо сифати худро аз даст дода истанд. ин аз он шаҳодат медиҳад ки дар вақти баланд шудани ҳарорати гармӣ норасоии об ки дар натиҷа растанӣ ба нобудшавӣ мерасад ки ба соҳаи кишоварзӣ ҳисороти зиёд. аз ин ҷиҳат тавсия карда мешавад ки обмонии зироатҳои кишоварзиро шабона бештар ташкил кард. масалан агар мо дидем ки то соатҳои 6:30 ҳатто ҳарорат аз ҳарорати максималӣ баланд аст. барои агар бисёр хуб мешад соатҳои 8 шабона ё 9 шабона то пагоҳи рӯзӣ то соатҳои масалан 6:30 мондан бисёр беҳтар мешад. тағйирёбии иқлим ҳоло ба яке аз масоили мубрами глобалии сайёра мубаддал гардидааст. дар робита ба ин президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зимни суханронӣ дар семинар-машварати ҷумҳуриявӣ бо роҳбарони вилоятҳо ва шаҳру ноҳияҳои мамлакат дар ноҳияи Данғара иброз доштанд ки Тоҷикистон ҳамчун узви ҷудонопазири ҷомеаи ҷаҳонӣ ба масъалаи тағйирёбии иқлим таваҷҷӯҳи махсус зоҳир намуда дар ин самт тадбирҳои мушаххас меандешад. имрӯзо бинед ки бо ташаббуси президенти ҷумҳурии Тоҷикистон кархонаҳои замонавӣ, боғҳои интенсивӣ, инчунин суперинтенсивӣ ташкил карда шудааст ки бо назар дошти ҳамин аст ки президенти ҷумҳурии Тоҷикистон тавонист бо як ташаббусҳои хиратмандонаи худ ба раванди тағйирёбии иқлим заминаи устувор гузошт, як девори мустаҳкам сохт. ва ин аст ки дар бозорҳо имрӯзо маҳсулоти кишоварзӣ дастраси ҷомеа ҳастанд, корхонаҳои санъатӣ кор мекунанд. гармии аз меъёр зиёди рӯзҳои охир, обу ҳавои ноустувор то андозаи таъсири манфии худро ба боғу тогзор ва зироати кишоварзӣ мерасонад, агар чораҳои саривақтӣ андешида нашавад. шароити кунунӣ хоҷагидоронро водор месозад ки дар раванди истеҳсоли маҳсулоти кишоварзӣ бахусус истеҳсоли меваю сабзавот таваҷҷӯҳи бештар зоҳир намоянд, зеро беҳтар кардани сифати маҳсулоти кишоварзӣ дар мадди аввал ба андешидани чорабиниҳои агротехникӣ вобаста аст. ғизодиҳӣ, обдиҳӣ, муҳофизати боғу тогзор аз касаливу зараррасон аз ҷумлаи тадбирҳои муҳиме маҳсуб меёбанд ки ин шабу рӯзҳо иҷрои онро олимони соҳа зарур медонанд. иқлими ноҳияи Рошдқалъа барои рушди соҳаи кишоварзӣ ва чорвопарварӣ мусоид буда дар он 1246 гектар замини кишт мавҷуд мебошад. дар баробари ин хоҷагидорон заминҳои назди ҳавлигии худро низ оқилона ва самаранок истифода мебаранд. гузориши Моҳираи Тоҳир. дар заминаи дастуру ҳидоятҳои пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати рушду равнақ бахшидани соҳаи кишоварзӣ, истифодаи оқилонаи заминҳои назди ҳавлигӣ, захира намудани маҳсулоти хӯрока барои 2 сол сокинони заҳматқарини ҷамоати деҳотӣ ба номи Қурбоншоҳ Гадуалиеви ноҳияи Рошдқалъа қадамҳои устувор гузошта истоданд. дар заминҳои зери кишт қарор доштаи деҳаи Тавдем ва Хидорҷиеви ноҳия маҳсулоти полезӣ аз қабили помидор, бодиринг, сабзи шалғам, карам ва картошка корид шуда дар майдони ҳалоҳида ғалладонагӣ ва юнучқа низ нашунамои хуб пайдо намудааст. аз миёни 156 хоҷагии деҳаи Хидорҷиев аз ҳисоби хоҷагии деҳқонӣ дастархони худро ғанӣ гардонида, маҳсулоти заҳмати худро ҳам ба бозори маркази шаҳри Хорух ва ҳам ба бозори ноҳияи Рошдқалъа ба фурӯш мегузоранд. аҳли оилаи Хӯромоновҳо яке аз он хоҷагиҳое мебошанд ки дар заминаи истифодаи самараноки замини назди ҳавлигӣ ва замини кишт, инчунин рушди боғдорӣ ба муваффақиятҳои назаррас
پس نویل گردیدند. برای حاصل بلند به دست آوردن زمین را از تیرما به حاصل مطابق کردن در کار. اگر آدم در زمین دائما کار خوب برد زمین نشونما خوب می آورد. زمین من 10 ساته، در 10 ساته ما پامیدار می کنیم، بادرینگ، بلغاری، پیاز، سبزی و لبلبو. از روی اطلاع خواجگیداران در موسم کشت بهاری امسال با استفاده از تکنیکای کاری اگرالیزینگی برابر گردیده این عامل کار دهقانان را دوچند آسان نمود. اولو در میدانهای کشت بادرینگ در عرفه بهره‌دهی بوده، دیگر نمود پالیزی ها نیز خوب نشونما دارند. اهل زحمت ناحیه راشقلا کوشش می‌نمایند که در پرتو دستور و هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت بازم ثمرناک استفاده نمودن هر یک وجب زمینی در اختیار داشته را وظیفه اولین درجه خود قرار دهند. تمام سعی و تلاش خود را به آن روانه می‌سازند که از مهنت علال خود حاصل دلخواه را به دست آورده در صادرات نمودن آن به بازار برای سودا زمینه گذاری نمایند. ماهره طاهر، مبارکشاه رستم، ناحیه راشقلا، اخبار. ساکنان شهر اصفهان از زمین‌ها ثمرناک استفاده برده برای به دست آوردن محصولات خوش‌صفت کشاورزی تلاش می‌ورزند. زیرا استفاده ثمرناک زمین‌های نزد حولگی یکی از وسیله‌های عمده غنی نگاه داشتن بودجه خانواده میباشد که میتواند به بلند شدن سطح زندگی مساعدت فعال نماید. شرح بیشتر در گزارش صابر ایوبی و صاحبان قربان. استفاده مقصدناک و عاقلانه زمین در برابر زیاد شدن حجم استحصال محصولات برای زمینداران و خواجگی‌های دهقانی منفعت بیشتر می‌بخشد. عزم و تلاش و زحمت فداکارانه ساکن جماعت دهاتی چارکوه شهر اصفهان، سابق آموزگار نفقه‌خوار زین‌الدین ولیف و اهل عائله او شهادت این گفته هاست. مفصوف طول 14 سال می‌شود که قطعه زمین سنگلاخی را گرفته خواجگی دهقانی تشکیل نموده توسط دانش و ملکه و مهنت حلال زندگی خود و اهل عائله‌اش را به پیش میبرد. او برابر آغاز کار دهقانی برای کارکرد زمین، کشت زراعت‌ها و بنیاد باغ پس از آموزش طلبات بازار محلی بهره گرفتن حاصل دلخواه، تکنیک و تجهیزات ضروری و تخمی و نهال‌های سرحاصل را خریداری کرده است. همساله زین‌الدین ولیف از زمینی به او وابسته بوده به مقدار معین زردالو و سیب، انگور و شفتالو، کارتوشکا و کرم و قلمفور میغون دارد که از حجم احتیاجات سالانه عائله‌اش بر زیاد است. همین زمینی که اختیار من 60 سوت هست، تمام نمود محصولات کارتوشکا، کرم، سبزی، قلمفورهای گوناگون، قلمفور بلغاری، کدو، همه محصولات هایی که برای خواجگی لازم هست. زمین منند کمش حاضر 20 نمود محصولات های بپرگی این از لوبیا و از کبوتی و پمیدور و کارتوشکا و سبزی و تمام همین چیز من از بازار نمیخرم. زیادت چه بازار به برابر میفروشم. سطح زندگیم از همین حساب بلند با خیر میکنم. بعض همسایه ها نامبرده عین زمان حاصل برخی از محصولات پرورش نموده‌اش را جمع‌آوری کرده در زمین‌های خالی شده گذرانیدن کشت تکراری را راه‌اندازی می‌نماید. زین‌الدین در قطعه زمین خود 4 نوع پامیدور، 12 نمودی قلمفور، کرم و کدو، کارتوشکا و سبزی، لبلبو و دیگر زراعت‌ها را کشت نموده در نتیجه رعایت قاعده‌های اگرتکنیکی و داشتن تجربه خوب دهقانی همساله از زمین حاصل فراوان می‌رویاند. میوه‌های شهدباری نمودهای گوناگون سیب، آلو و زردالو، نوک و بهی نیز پخته رسیدند. در موسم زمستان باشد در دو گرمخانه این دهقان میریشکار بادرینگ و پامیدور و گل‌های مختلف پرورش کرده می‌شوند. زین‌الدین ولیف میگوید که هر قدر انسان نسبت به زمین مهربان باشد به همان درجه زمین به انسان هم مهربان و سخی خواهد بود. صابر ایوبی، صاحبان قربان، شهر اصفهان، اخبار.
در ولایت ختلان جلسه ستاد دائم عمل کننده اویدی صادرات محصولات کشاورزی دایر کرده شد. هدف از این زیاد نمودن محصولات های به صادرات نگرانیده شده و تطبیق برنامه دولتی رشد صادرات جمهوری تاجیکستان برای سالهای 2021-2025 می باشد. گزارش محمد رجب عبدالله‌زاده و دولتی فیض‌الله. در تالار مقامات اجرایی حاکمیت دولتی ولایت ختلان جلسه ستاد کاری اوید به صادرات مال و محصولات ساحه کشاورزی دایر گردید که در آن مسئولین ساحه اوید به استحصال و صادرات مال و محصولات وطنی به خارج کشور که یکی از موفقیت‌های کار ساحه و تامین کننده رشد اقتصادیات مملکت ارزیابی کرده می شود برآمد نمودند. تاکید کرده شد که ولایت ختلان در مقیاس جمهوری یکی از منبع‌های کلان استحصال کننده محصولات کشاورزی و صادرات آن به خارج مملکت می باشد. طبق معلومات‌های آماری تا امروز در ولایت ختلان 34770 تن محصولات استحصال نموده دهقانان و خواجگیداران طریق گذرگاه‌های سرحدی جمهوری تاجیکستان به خارج کشور صادرات کرده شده است که این نشان داد نسبت به همین دوره سال گذشته 150 تن زیاد می باشد. با اطلاع مسئولین ساحه طبق دورنما امسال باید کشاورزان ولایت ختلان 80,000 تن محصولات و میوه و سبزیجات تر و تازه استحصال و به خارج کشور صادرات نمایند که آن تا امروز 50% یعنی 40,000 تن تامین گردیده است. زحمت و تلاش‌های کشاورزان و خواجگیداران ولایت ختلان در سمت استحصال پیاز بروقتی چشمرس بوده. در نیم ساله اول سال روان 18970 تن پیاز به بیرون از کشور صادرات کرده شده است که 480 تن آن را با استفاده از امتیازهای مقرر گردیده توسط راه آهن ولایت ختلان انتقال نمودند. تاکید کردن به مورد است که با دستگیری حکومت جمهوری تاجیکستان و اگنتی صادرات سال جاری در ولایت فیلیال کارخانه واحد دولتی تاج اگروپروم اکسپورت تأسیس داده شد که از حساب خواجگی‌های دهقانی ولایت استحصال کنندگان محصولات‌های کشاورزی به صادرات نگرانیده شده زیاده از 1700 تن محصولات کشاورزی خریداری و به خارج کشور صادرات کرده شده است. تامین دورنمای استحصال محصولات کشاورزی را ناحیه قبادیان، وخش، خراسان پورا اجرا کرده در دیگر شهر و ناحیه‌ها اجرای نقشه ادامه دارد. محمد رجب عبدالله‌زاده، دولتی فیض‌الله، ولایت ختلان، اخبار. در دایره تطبیق برنامه دولتی رشد تلویزیون و رادیو در جمهوری تاجیکستان برای سالهای 2021-2025 به تلویزیون کلوب تجهیزات نو و زمانوی دقیقیتشان بلند وارد گردید که برای ثبت برنامه‌های جالب و پیشرفت کار ایجادی و تکنیکی کارمندان زمینه مساعد فراهم گردید. گزارش رحمت علی نظری. با دستگیری‌های پیوسته اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و رهبریت کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان دوره به دوره برنامه‌های درازمدت و کوتاه مدت برای رشد ساحه پیشنهاد و عملی گردیده ایستادند. با قرار حکومت جمهوری تاجیکستان از 30 ایول سال 2020 برنامه دولتی رشد تلویزیون و رادیو در جمهوری تاجیکستان برای سال‌های 2021-2025 تصدیق گردیده است که برنامه مذکور سمت‌های اساسی و افضلیت‌ناک عملی شوی سیاست دولتی را در ساحه تلویزیون و رادیو معین و مشخص نموده است. افضلیت اساسی به بلند برداشتن سطح و صفت و محتوای مواد اودیو ویزوالی داده شده تطبیق تکنولوژی معاصر برای رشد ساحه شرایط فراهم می‌آورد. در دایره تطبیق برنامه مذکور از جانب کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان به تلویزیون کلوب تجهیزات نو زمانوی از قبیل مانیتور، کامراهای دقیقیتشان بلند و دیگر عیانیت‌های تکنیکی وارد گردیدند و برای ثبت برنامه‌های بلند مضمون و جالب زمینه مساعد فراهم گردید. امروز خوشنودی اهل ایجاد تلویزیون کلوب را حد و کنار نیست، چون که محض زیر سیاست خردمندانه رهبریت عالی کشور، رهبریت کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان شرایط معاصر کاری در این درگاه اطلاعاتی فراهم آمده ایستاده است و جواباً به این همه غمخوری‌های حکومت جمهوری تاجیکستان ما وعده می‌دهیم که سطح و صفت برنامه‌ها را باز هم خوبتر و بهتر می‌نماییم و سهم خود را در عملی شدن سیاست حکومت جمهوری تاجیکستان می‌گذاریم.
дар замони муосир ки навъҳои гуногуни техникаҳо пай ҳамдигар ба истифодаи умум мебароянд, бинанда маводеро мепазирад ки дар сатҳи хеле баланди касбӣ таҳия шуда фарогири ниёзҳои аҳли ҷомеа бошад. ин аст ки кормандони соҳат саъю талошҳои худро ба он равона карда истоданд ки пеш аз ҳама муҳтавои маводи онҳо ҷавобгӯй ба талабот ва меъёрҳои касбии соҳа бошад. бо ворид гардидани ин таҷҳизотҳо ва фароҳам гардидани шароити муосири корӣ, инъикоси масоили сиёсӣ, иқтисодӣ, иҷтимоӣ ва фарҳангӣ дар телевизиони кулоб дар сатҳи баланд ба роҳ монда мешавад. мусаллам аст ки телевизион ва радио дар шароити ҷоҳонишавӣ бояд рақобатпазирии худро таъмин карда тавонанд. ин кор ба мавҷудияти низоми самараноки идоракунӣ, мутахассисони соҳибкасб ва таҷҳизоти технологияи замони муосир амалишаванда аст. ҳамзамон дар телевизиони кулоб барои татбиқи босамари барномаи мазкур студияи сабти овоз бо тарҳу намои зебову муосир омода гардид ва кори эҷодкоронро осон гардонид. мо рӯзноманигорони ҷавон миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мерасонем ки баҳри беҳтар шудани сатҳу сифати кори мо рӯзноманигорон тамоми шароитҳои замонавиро муайён намуданд. ҷавобан ба ин ҳама ғамхориҳо кӯшиш ба харҷ медиҳем ки барномаҳои ҷолибу диданиро омода намуда пешкаши бинандагон гардонем. бояд гуфт ки дар соҳаи телевизион ва радио ин сеюмин барномаи давлатӣ дар бахши таъмини рушди воситаҳои ахбори электронӣ дар замони истиқлолияти давлатӣ мебошад. ин баёнгари он аст ки раҳбарияти олии мамлакат ба пешрафти воситаҳои ахбори омма дар ҷумҳурии Тоҷикистон таваҷҷӯҳи зиёд зоҳир мекунад. ҳамчунин дар гӯшаҳои алоҳидаи студияи сабти барномаҳо низ барои сабти барномаҳои сиёсӣ шароит фароҳам гардидааст. дар воқеъ амалишавии ҳадаф ва вазифаҳои барнома то имрӯз имкон фароҳам овард ки мушкилоти соҳа бартараф ва барои рушди телевизион ва радиои миллӣ имконият фароҳам ояд. ҷавобан ба чунин дастгириҳои ҳукумати ҷумҳурӣ, кормандони телевизиони кулоб кӯшиш ба харҷ медиҳанд ки барномаҳои ҷолибу диданиро таҳия ва пешкаши бинандагон гардонанд. раҳматалӣ назри эраҷ қурбоналӣ, шаҳри Кулоб, ахбор. дар шаҳри хуҷанд ҷаласаи сайёри шӯрои ҷамъиятии ҷумҳурии Тоҷикистон баргузор гардид. дар ҷаласаи шӯро мавзӯи сиёсати ҷумҳурии Тоҷикистон оид ба мубориза бар зидди ифротгароӣ ва терроризм, мавқеъ ва нақши ниҳодҳои ҷомеаи шаҳрвандӣ доир ба ин масъала мавриди баррасӣ қарор дода шуд. гузориш дар ин хусус. сиёсати ҷумҳурии Тоҷикистон оид ба мубориза бар зидди ифротгароӣ ва терроризм, мавқеъ ва нақши ниҳодҳои ҷомеаи шаҳрвандӣ доир ба ин масъала мавзӯи асосии ҷаласаи сайёри шӯрои ҷамъиятии ҷумҳурии Тоҷикистон ба ҳисоб мерафт. таъкид гардид ки Тоҷикистон дар арсаи мубориза бар зидди терроризму ифротгароӣ, тунгароӣ ва дигар хатару таҳдидҳои замони муосир шарики табиии ҳамаи давлатҳои дунё ва созмонҳои байналмилаливу минтақавӣ мебошад ва дар ин замина баҳри пурзур намудани муқовимат ба ҷинояткорӣ қонунгузории мамлакатро такмил медиҳад. дар замони соҳибистиқлолӣ Тоҷикистон якчанд санадҳои қонунгузорӣ қабул намуд ки барои бартараф кардани сабабу омилҳои мухталифи ба терроризм ва экстремизм мусоидаткунанда ва пурзур намудани муқовимат ба онҳо нигаронида шудаанд. ба таъкиди аъзои шӯро, яке аз омилҳои густариш ёфтани ифротгароӣ ва терроризм ин аз ҷониби ташкилотҳои террористӣ васеъ истифода гардидани технологияҳои муосири иттилоотӣ, бахусус шабакаи интернет бо мақсади пешбурди ташвиқоти экстремистӣ ба саҳифаҳои худ ҷалб намудани аъзои нав омода ва роҳбарӣ намудан ба амалҳои харобкоронаи онҳо маҳсуб меёбад. гуфта шуд ки дар шароити кунунӣ бояд маърифати истифодабарии шабакаи интернет дар байни аҳолӣ, хоса хонандагони муассисаҳои таҳсилоти умумии ибтидоӣ, миёнаи касбӣ ва олии касбӣ баланд бардошта шавад. таҳлилҳо нишон медиҳад ки бештари наврасону ҷавононе ки даст ба ҷиноятҳои мудҳиши террористию экстремистӣ мезананд, на донишу саводи кофӣ доранд ва на ягон касбу ҳунар, зеро маҳз бесаводӣ ва беҳунарӣ одамро ба торикӣ, ба ҷаҳлу хурофоту ифрот мекашад, иброз гардид дар ҷаласа. гуфта шуд ки таваҷҷӯҳи наврасон ба омӯзиши илм, касбу ҳунар, шуури баланди ҳуқуқию сиёсии ҷавонон ва омодагии ҳар шаҳрванд барои меҳнати содиқона ва софдилона ба хотири ободии рӯзгори худ ва ватан ягона қудрате аст ки давлатро аз ҳама гуна зуҳуроти номатлуб эмин медорад ва ба рушду пешрафти боз ҳам бештар мерасонад.
дар ҷаласа ҳамзамон масъалаи ҷонок намудани доираи фаъолияти шӯроҳои ҷамъиятии вилояти Суғд, шаҳру ноҳияҳои Хуҷанд, Истарафшан, Исфара, Конибодом, Ашт, Бобоҷон Ғафуров, Кӯҳистони Мастчоҳ, Сипитамен ва Ҷаббор Расулов баррасӣ гардид. Абдуваҳоби Абдусаттор, Илёс Бобоҷон, шаҳри Хуҷанд, Ахбор. ободонӣ дар маҳал ба истиқболи сазовор аз ҷашни 35-солагии истиқлоли давлатӣ дар ноҳияи Фархор, баробари бунёду аз навсозии иншооти таъиноти гуногун ба беҳтарсозии вазъи роҳҳои мошингузар низ тадбирҳои зарурӣ андешида мешавад. То охири соли равон 60 километр роҳҳои дорои аҳамияти байналмилалӣ, ҷумҳуриявӣ ва маҳаллии ноҳия навсозӣ карда мешавад. гузориши Анваршоҳ Сайдализода. با استقبال جشن بزرگ ملی 35-سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در جماعت‌های شهرک و دهات نویای فرخار کارهای تعمیر و نوسازی راه‌ها بخصوص راه‌های اهمیت محلی داشته وسعت بی‌سابقه کسب نموده است. در این زمینه با تشبس‌های دولت و حکومت جمهوری تاجیکستان، مقامات اجرایی حکومت دولتی و سهامگذاری صاحبکاران و شخصان سخاوتپیشه دوام 6 ماه سال روان بیش از 10 کیلومتر راه‌های محلی منفرج و 10 کیلومتر شغل پوش کرده شدند. کارهای نوسازی راه‌ها در ناحیه که از جانب صاحبکاران و ساکنان محل راه اندازی گردیده است با مبلغ عمومی 5,710,000 سومانی انجام یافته است. در ادامه چنین اقدام‌های سازنده و بنیادکاری‌ها ساکنان زحمت‌قرین و مهنت‌دوست دهه نور شرق جماعت دهاتی استقلال ناحیه فرخار طریق حشر دست جمعانه به تعمیر راه ماشینگذاری دهه آغاز بخشیدند. منفرج‌کنی راه اهمیت محلی داشته این روستا در مسافت نزدیک 2 کیلومتر سامان داده شده پهنایش از 5 تا 7 متر را تشکیل می‌دهد. با اطلاع مسئولان مؤسسه دولتی نگهداری راه‌های اتومبیلگرد ناحیه فرخار تا آخر سال روان در مجموع 60 کیلومتر راه‌های اهمیت بین‌المللی، جمهوریوی و محلی داشته این ناحیه منفرج کرده خواهد شد. استقلال دولتی، وحدت و یکدلی و اقدام و تشبس‌های شایسته در جمهوری تاجیکستان امکان فراهم ساخت که برابر مرکزهای شهر و نواحی همزمان رشد اینفراستراکتور دهات نیز مرحله به مرحله تامین گردد. دستگیری همیشگی حکومت مملکت، مقامات اجرایی حکومت دولتی، جلب صاحبکاران و اشخاص سخاوتپیشه و ساکنان زحمت‌قرین بابت راه‌اندازی و انجام کارهای آبادانی و سازندگی در سطح محل در ناحیه فرخار به شک ثابتگری این گفته‌ها میباشد. با اطلاع دستاندرکاران در برابر تعمیر و نوسازی راه ماشینگذاری دهه نور شرق در مرحله‌های بعدی چراغان‌کنی، سبز و خرمگردانی نزد منزل‌های سقامتی و انجام دیگر کارهای آبادانی و سازندگی در این دهه به نقشه گرفته شده است. انورشاه سیدعلیزاده، سیحامیدی شریف، ناحیه فرخار، اخبار. با اقدام ساکنان شهر استرافشان منفرج‌سازی راه‌های بین کوچه‌ها و مکمل گردانیدن اینفراستراکتور محلی وسعت دارد. حالا کارهای منفرج گردانی راه‌های بین دهه‌ها در جماعت دهاتی قلعه بلند با مرام ادامه دارد. همکارانمان فردوس عمر و آرزو معروفов گزارش می‌دهند. بنیاد نمودن مؤسسه‌های تا مکتبی، انشاءات ورزشی، مورد استفاده قرار دادن کارگاه و کارخانه‌های صنعتی، تعمیر و منفرج‌سازی راه‌های محلی و با این وسیله مکمل گردانیدن اینفراستراکتور دهات در شهر استرافشان به حکم عنعنه درآمده است. فعلا در دهه قلعه بلند جماعت دهات قلعه بلند منفرج‌سازی بیش از 2.5 کیلومتر راه اهمیت محلی داشته که ساکنان جماعت‌های دهات قلعه بلند و جوکندک را با شاهراه اهمیت بین‌المللی داشته دوشنبه استرافشان خوجندچناق می‌پیوندد آغاز یافت. حجم عمومی مبلغ‌های صرف گشته بیش از 500,000 سومانی را تشکیل داده ادامه مرحله دومی منفرج‌گردانی راه نیز در نظر داشته شده است. در معرکه آبادانی و سازندگی‌های جشنی اهالی بنیادکار دهه‌های قلعه بلند، قلعه بکاول و پاجیندک با حس بلند وطن‌دوستی و مسئولیت شناسی به حشر دست جمعانه برآمده یک گوشه دیار خویش را آباد و 10 ساله‌ها به خدمت نسل آینده واگذار کرده ایستادند. قید گردید که اقدام تعمیر و ترمیم کلی و منفرج‌سازی راه مذکور با تشبس مقامات اجرایی حکومت دولتی شهری استرافشان و مبلغ‌گذاری‌های رانندگان 250 نقلیات گرانوزن اهالی دهه‌ها، ساکنان سخاوتپیشه و صاحبکاران محلی و اشخاص بنیت ادای حج مبلغون کرده عملی گردیده است. ذکری به مورد است که قبلا راه مذکور همچون راه نوآباد و دشوارگذر حسابیده میشد. از این لحاظ مردم سازنده دهه‌های قلعه بلند، پاجیندک و قلعه بکاو در فصل تیرماه نخست کارهای تخت و هموارکنی را به اتمام رسانیده با مساعد آمدن گرمی فصل تابستان استفاده از تکنیک‌های مقتدر راهسازی و قوه کاری ساکنان دهه‌ها راه ناهموار را منفرج اساسی گردانیده ایستادند. طوری گفته شد اقدام راهسازی تحت تشبس و دستگیری‌های رانندگان موسی رحیمov، اسفندیار
Коҳандиёр Офоқов, сокинони бунёдкор Мусо Додобоев, Абдураҳим Бобуҷонов, Умедҷон Маъруфов ва Султонназар Ашуров амалӣ шуда истодааст. аз рӯи супоришу дастурҳои президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам ҷаноби олӣ ки имрӯз Тоҷикистон гулгулшукуфой истодааст, мо ҳама ҷавонон пайрави ҷаноби олӣ ҳастем. хушбахт ҳастем имрӯз ки Тоҷикистон обод шуда истодааст. мо ҳам саҳмгузор ҳастем. дар оянда ваъда медиҳем ки баҳри ободӣ, баҳри беҳбудӣ, баҳри хубию хушиҳои Тоҷикистони азизамон хизмати арзанда карда бошем. Шодиовар аст ки имрӯзҳо дар тамоми 22 кумитаи маҳалла ва 10 ҷамоати деҳоти шаҳри Исаравшан авҷи корҳои сохтмониву бунёдкориҳо бахшида ба истиқболи арзанда аз ҷашни фархундаю мукаррами 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон бо маром идома дорад. итминон меравад ки аҳолии беш аз 300 000 нафараи шаҳри Исаравшани Коҳандиёр бо такя ба дастуру ҳидоятҳо ва сиёсати ободгаронаву дурбинонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҷашни бузурги миллатро бо тӯҳфаҳои арзишманд истиқбол хоҳанд гирифт. Фирдавс Умаров, Мазбут Бобозода, Орзу Маъруфов, шаҳри Исаравшан, Ахбор. давоми 6 моҳи соли равон дар ноҳияи Ҷаббор Расулов баъди бунёд, таъмир ва навсозӣ наздики 50 иншооти таъиноти гуногун мавриди баҳрабардорӣ қарор дода шуд. ҳоло дар ноҳия корҳои сохтмонӣ дар бештар аз 40 иншооти дигар идома дорад. гузориш дар ин хусус. ба ифтихори 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Ҷаббор Расулов тадбирҳои созандагию ободонӣ марҳила ба марҳила амалӣ гардида дар асоси нақшаи таҳризишуда дар баробари бунёди даҳҳо иншоот дар маркази ноҳия ҳамзамон ба рушди инфраструктури деҳот таваҷҷӯҳи бештар зоҳир карда мешавад. амалӣ шудани чунин иқдому ташаббусҳои созанда дар деҳоти ноҳия имкон медиҳад ки мушкилоти иҷтимоии аҳолӣ саривақт бартараф гардад. дар гузашта роҳҳои маҳаллии деҳоти ғулакандоз ҳолати ногувор дошт. дар вақти бориши барфу борон барои хурду калон рафтуомад дар ҷодаҳо мушкил буд. барои бартараф кардани ин ҳолат чандин нафар аҳолии деҳот маблағҳои барои сафари ҳаҷ пешбинӣ кардаи худро дар ободонии роҳу кӯчаҳо сарф намуданд ки ба таъкиди ходимони дин чунин эҳсонкориҳо савоби дучанд дорад. инак дар идомаи тадбирҳои созандагӣ бо саҳмгузории ашхоси саховатпеша мунфаршкунии кӯчаи ба номи Ҳакимхоҷа Олимхоҷаев ки зиёда аз 1 километрро ташкил медиҳад оғоз гардид. сокинони деҳот тасмим гирифтанд ки давоми соли равон бештар аз 10 километр роҳҳои маҳаллиро мунфарш намуда дар ободии диёри худ саҳми бештар гузоранд. то ин замон дар 3 деҳоти ноҳия деҳмои ғулакандоз ва ҳаёти нав бештар аз 10 километр роҳҳои маҳаллӣ мунфарш карда шуд. тақвият ёфтани тадбирҳои марбут ба таъмиру навсозии роҳҳои мошиндар дар деҳоти ноҳия далели он аст ки мардум сарҷаму муттаҳиданд ва ҷиҳати амалӣ намудани тадбирҳои ободонӣ фаъолнокӣ нишон медиҳанд. дар солҳои пеш таъмирталаб будани аксар шӯъбаҳои беморхонаи марказии ноҳияи Ҷаббор Расулов мушкилоти асосии табибон ба ҳисоб мерафт ва ин ҳолат дар бештар маврид барои қабул табобат ва ташхиси беморон таъсири манфӣ мерасонд. ҷиҳати бартараф намудани мушкилоти мавҷуда бо дастгирии мақомоти маҳал бинои шӯъбаҳои эҳиё, ҷарроҳии калонсолон ва кӯдакон, осебшиносию раддодӣ ва таваллуд пурра таъмиру навсозӣ карда шуда барои беҳтар гардидани сатҳу сифати хизматрасонии тиббӣ ба аҳолӣ вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ дастгоҳу таҷҳизоти муосири ташхису табобатро дастрас намуд. даромадгоҳ ва саҳни ҳавлии беморхона низ пурра таъмиру навсозӣ карда шудааст. дар раванди вусъат ёфтани корҳои ободонию созандагӣ дар зеристгоҳи пахтакор воқеъ дар шаҳраки меҳрободи ноҳияи Ҷаббор Расулов насби трансформатори иқтидораш 40 000 киловолт ампер ки бо маблағгузории ҳукумати мамлакат харидорӣ шудааст оғоз гардид. ин ҳам дар ҳолест ки иқтидори трансформатори кӯҳна ҳамагӣ 15 000 киловолт амперро ташкил медод ва аз соли 1964 инҷониб мавриди истифода қарор дошт. ҳамакнун ки дастгоҳи нави тақсимоти барқ насб мешавад, мушкилоти дар ин самт мавҷуд буда куллан бартараф хоҳад шуд. абдуваҳоби абдусаттор, Илёс Бобоҷон, ноҳияи Ҷаббор Расулов, Ахбор.
در ناحیه رشت با استقبال جشن 35 سالگی استقلالی دولتی بنیاد 404 انشاءات خواجگی خلق به نقشه گرفته شده است. تا امروز 220 انشاءات مورد بهره برداری قرار گرفته، کارهای ساختمانی در انشاءات باقی مانده ادامه دارد. گزارش دیگلی محمود. در ناحیه رشت به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در پرتو دستور و هدایت‌های سازنده پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان از همه سرچشمه‌های مبلغ‌گذاری بنیاد ده‌ها انشاءات حیاتاً مهم از قبیل مهمانخانه، بناهای بلند آشیانه، مرکزهای تجارتی، مؤسسه‌های تعلیمی و تندرستی، کارگاه‌های خرد استحصالی و راه و خط آب عملی شده ایستاده است تا بدین وسیله محل زیست، دهه و شهرک باز هم آباد و زیبا شده در این زمینه جایهای نوی کاری مهیا گردد. بخشیده به 35 سالگی استقلال جمهوری تاجیکستان در ناحیه رشت ساختمان 307 انشاءات به نقشه گرفته شده بود که در سال جاری 97 انشاءات دیگر علاوه گردید. در مجموع شماره انشاءات جشنی 404 عدد را تشکیل داده تا همین دوره سال جاری 220 انشاءات مورد استفاده قرار داده شد. در 184 انشاءات دیگر باشد کارهای ساختمانی از روی نقشه جریان دارد. در روند کارهای آبادانی صاحبکاران محله ناحیه رشت سهم ارزنده خود را گذاشته ایستادند. از جمله در مرکز شهرک غرب سال دوم است که ساختمان یک قطار انشاءات جریان داشته. انشاءات بنیاد شونده اساساً برای خانه‌های استقامتی، مرکزهای تجارتی، مهمانخانه و تشکیل کارگاه‌های خرد پیش بینی شده است. سالهای آخر از فیض و برکت استقلال دولتی و بنیاد ده‌ها انشاءات خوشتر بلند آشیانه سیمای مرکز ماموری ناحیه رشت شهرک غرب خیلی هم آباد و زیبا شده. همه این بنیادکاری‌ها برای تامین زندگی شایسته مردم روانه شده است. تا همین دوره سال جاری کارهای ساختمانی در بیشتر انشاءات در مرحله انجامیابی قرار داشته. با مقصد سرعت بخشیدن کارهای آبادانی صاحبکاران باز و بنیاد یکچند بناهای خوشطرح بلند آشیانه آغاز کردند. بنیاد بنای نوی بیمارخانه 3 آشیانه، از نوسازی بنای 2 آشیانه بیمارخانه و مرکز سلامتی در شهرک غرب در روند برنامه‌های سازنده حکومت جمهوری تاجیکستان با شریکان رشد عملی شده ایستاده است. ساختمان راه کناره‌گذر مرکز ماموری ناحیه رشت با مقصد پیشگیری از تنبشوی نقلیات در مسیر شاهراه اتومبیلگرد بین المللی نورآباد رشت تاجیک‌آباد لخ که حرکت نقلیات طریق مرکز شهرک غرب می‌گذرد بنیاد شده ایستاده است تا در آینده مشکلات جای داشته پورا برطرف گردد. همین طریق کارهای آبادانی در دیگر انشاءات ناحیه رشت از روی نقشه جریان داشته صدها نفر کارگران به کارهای ساختمانی مشغول می باشند تا انشاءات بنیاد شونده در مهلت پیش بینی شده به استفاده داده شوند. ایدگل محمود، دادرجان میرزازاده برای برنامه اخبار از ناحیه رشت. توسط وزارت نقلیات جمهوری تاجیکستان در عین زمان 11 لایحه سرمایه‌گذاری به مبلغ 1 میلیارد و 140 میلیون دلار ایالات متحده آمریکا عملی می‌گردد که از این 7 لایحه در جریان تطبیق شوی و 4 لایحه دیگر به انجام رسیده در دوره کفالتی قرار دارند. چون این اظهار داشت مسئولین وزارت نقلیات جمهوری تاجیکستان امروز ضمن نشست مطبوعاتی. ابراز گردید که سال روان کارهای ساختمانی در راه اتومبیلگرد دنغره گلستان 49 کیلومتر با مبلغ 131.4 میلیون دلار، گلستان فرخور 29.6 کیلومتر با مبلغ 41 میلیون دلار و تجدید راه اتومبیلگرد آبیگرم نورآباد قسمت 3 با مبلغ 80.85 میلیون دلار آغاز شدند. اطلاع داده شد که سال روان 3 لایحه دیگر به مبلغ 447.1 میلیون دلار 138 کیلومتر راه با اینفراستراکچور ضروریشان به استفاده داده می شوند. همزمان گفته شد که برای فراگیری پروژه رقمی کنونی ساحه راه و نقلیات 3 مدل ترتیب داده شده، 13 مدل آن مورد کارکرد و استفاده قرار دارند.
تامین بی‌خطری محصولات آذوقه‌واری، حفظ سالمی اهالی، حمایت منفعت‌های ملی و حقوق استعمال کنندگان زیر توجه پیوسته حکومت مملکت قرار دارد. این است که طبق اطلاع رهبریت کمیته بی‌خطری آذوقه‌واری نزد حکومت جمهوری تاجیکستان با مقصد معتدل نگاه داشتن وضع اپیزئوتی در نیم ساله یکم سال 2025 بر ضد بیماری‌های مربوط به چاروا و پرنده یک قطار چاره‌بینی‌های پیشگیری کننده گذرانیده شد. از آن جمله به مقدار 2.2 میلیون واکسن بر ضد بیماری‌های چاروا و پرنده با مبلغ بیش از 3 میلیون سومانی خریداری گردیده. از این حساب 9.8 میلیون سر چاروا و پرنده با امگذرانی و چراهای پیشگیری تامین شده است. در برابر این سالمگردانی حالت فوتوسانیتاری زراعت‌های کشاورزی، سریع وقت اندیشیدن چراهای کرانتینی و فیتوسانیتاری، محافظت زراعت‌های کشاورزی از ضرررسان‌ها، کسالی‌ها و علف‌های بیگانه، اینچنین حمایت حدود جمهوری از خطر واردات و پهن‌شوی ضرررسان‌ها یکی از مسائل مهم به شمار می‌رود. با این خاطر در دوام 6 ماه یکم سال روان در میدان 134,000 گکتار کشت زراعت تحقیقات‌های فیتوسانیتاری گذرانیده شده است که این نسبت به همین دوره سال گذشته 35,000 گکتار زیاد می‌باشد. در 6 ماه یکم سال روان در جمهوری 811 ایستگاه بازوی نصب کرده شده است که این نشان دهنده نسبت به همین دوره سال 2024 157 عدد یا 5 مرتبه زیاد می باشد. تا آخر سال نصب 1000 ایستگاه بازوی به نقشه گرفته شده است. در این خصوص امروز مسئولین خدمات علاقه نزد حکومت جمهوری تاجیکستان در نشست مطبوعاتی این نهاد به خبرنگاران اطلاع دادند. همچنین ابراز گردید که برای وسعت بخشیدن فعالیت به میلان ایستگاه‌های بازوی و دسترسی به شبکه‌های بلند سرعت اینترنت امسال 253.7 کیلومتر خط نخ نوری کشیده شد. حالا در جمهوری 8535 کیلومتر شاهراهای خط نخ نوری علاقه عمل نموده، کشیدن 419 کیلومتر خط نخ نوری به نقشه گرفته شده است. اطلاع داده شد که در نتیجه بهتر شدن صفت خدمت رسانی و تنظیم عاقلانه نرخ‌ها ارزش میانه اینترنت با سرعت 1 مگابیت ثانیه 17.63 سومانی کاهش یافته، نرخ میانه 1 گیگابایت بسته اینترنت موبیلی به 2 سومانی و 50 درم رسانیده شد. سطح خدمت رسانی علاقه در جمهوری تاجیکستان در مرحله اصلاحات و تکمیل قرار داشته. خدمات علاقه برای فرا گرفتن منطقه‌های دوردست با علاقه برقی تمام تدبیرهای ضروری را عملی می‌نماید. با مقصد بلند برداشتن معرفت حقوقی استحصال کنندگان وطنی و همچنین به معیارهای تکنیکی در آوردن خشت سفالی همچون مصالح ضروری ساختمانی امروز در آگنتی تاجیک استاندارد همایش آموزشی برگزار گردید. گزارش در این خصوص. در کار семинари آموزشی оид ба баррасии талаботи муқаррарнамудаи ҳуҷҷатҳои меъёрӣ техникӣ оид ба сифати хишти сафолӣ ки бо ибтикороти агентии тоҷик стандарт доир шуд, намояндагони вазорату идораҳои дахлдор, ширкатҳои истеҳсолии хишт, коршиносони соҳаи меъморӣ ва сохтмон, инчунин мутахассисони лабораторияҳои санҷиши сифат иштирок намуданд. таъкид гардид ки аз он ки рӯз то рӯз талабот ба ин масъолаи сохтмонӣ зиёд аст, ба меъёрҳои техникӣ дар овардани хишти сафолӣ, баланд бардоштани сифати истеҳсоли ин навъи масъолаи сохтмонӣ ва мутобиқсозии он ба стандартҳои техникии миллӣ ва байналмилалӣ амри зарури дониста мешавад. ба иддаои масъулин имрӯзҳо нисбат ба солҳои қаблӣ теъдоди корхонаҳои истеҳсолӣ вобаста ба тавлиди хишти сафолин рӯ ба афзоиш аст ки назорат, риояи дурусти меъёрҳо ва баланд бардоштани сифати он аз авлавиятҳои кор дар ин самт мебошад. باید قید کنم که امروز استانداردهایی که به واسطه قبول کرده میشوند در اساس آگاهیدن طرف‌های منفعت‌دار از آن جمله استثمارگران وطنی تهیه و قبول کرده میشوند و میز مدور امروزه ما نیز به همین سمت روانه کرده شده است که در سمت معیارهای مقرر نموده نسبت قشت سفاری مسئله ساختمانی ما تصمیم گرفتیم که با استثمارگران وطنی را بررسی کرده نسبت در آینده قبول کردن همین استاندارد نوبتی فکر پیشنهاد آنها را به نوبت گیریم. ارزش و اهمیت استفاده معیارهای تکنیکی در استحصال خشت سفالی، رعایت طلبات و دیگر استانداردهای قبول شده نسبت به صفت خشت سفالی، مشکلات و راههای حل آنها در روند مطابق‌سازی محصولات با معیارها و امثال این از مسائلی بودند که مورد تحلیل و بررسی هولدون‌های ساحه قرار گرفت. پیشنهاد و توصیه‌های مشخص جهت بهترسازی روند استحصال و مطابق‌گردانی آن با معیارهای عمل کننده به کار همایش انجام بخشید.
محافظان وطن. تحت همین عنوان امروز در شهر دوشنبه فستیوال جمهوریوی دوستی افسران و سربازان قشن‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان برگزار گردید. گزارش در این خصوص. محافظان وطن تحت همین عنوان امروز در شهر دوشنبه فستیوال جمهوریوی دوستی افسران و سربازان قشن‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان برگزار شد. تدبیر مذکور در دایره نقشه چهاربینی‌های مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه روی دست گرفته شده، هدف بلند برداشتن حس وطندوستی جوانان، جلب آنها به صف قواهای مسلح و امثال به این میباشد. مکان اساسی برگزاری چهاربینی محافظان وطن باغ فرهنگی و فراغتی به نام صدرالدین عینی پایتخت بوده، در آن مسئولین مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه، نمایندگان کمیته کار با جوانان و ورزش و دیگر شخصان رسمی اشتراک نمودند. تاکید کرده شد که خدمت در صف قواهای مسلح مکتب بزرگ مردانگی بوده، از کس مسئولیت بلند شهروندی را در راه حفظ خاک وطن تقاضا میکند. همین است که امروزها با دستگیری به واسطه سرفرمانده قواهای مسلح کشور پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان شرایط بود و باش خدمتچیان حربی بهتر گردیده، در این زمینه تمام اینفراساختور تامین شده است. امروز جوانان ما همچون وارثان سپیدامین مخانه کوروش و واسه عدالتپرور سینه سپر کرده برای حفظ یکپارچگی میهن و آرامی و ثبات آن با سربلندانه در صف ارتش ملی ادای خدمت می‌نمایند که این عامل باعث قناعتمندی میباشد. در همین جا با یک قطار فعالان و سربازان دلیر و شجاع افتخارنامه‌های دستاندرکاران تقدیم گردید. قابل به ذکر است که برگزاری همین فستیوال در دیگر شهر و ناحیه‌های کشور در نظر داشته شده است. با مقصد سنجش آماده‌باشی جنگی، سفربری و مدافع حدودی، همزمان صیقل دادن تجربه حیاتی شخصی اشتراک کنندگان، هماهنگی ساختارهای نظامی در حالت به وقوع پیوستن خطرهای احتمالی، سنجش درست عملیاتی تکنیکی و قابلیت جنگی و جسمانی، طی 2 روز می شود که شخصان مسئول حیاتی راهبری کننده وزارت مدافع جمهوری تاجیکستان در منطقه رشت قرار دارند. گزارش مرکز مطبوعات و اطلاعات وزارت مدافع از ناحیه تاجیک‌آباد. شروع از 22 ایول سال جاری جمع و مشغولیت‌های تعلیمی مدافع حدودی در ناحیه‌های منطقه رشت آغاز گردید. روز دوم آن در ناحیه تاجیک‌آباد برگزار شد. امروز در اساس نقشه چهاربینی‌های وزارت مدافع جمهوری تاجیکستان و رضایت سرفرمانده عالی قواهای مسلح جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه تاجیک‌آباد مدافع حدودی برگزار گردید. ما صبح بر وقت می‌بینیم که مردم با روحیه بالیده به محل برگزاری مدافع حدودی جمع آمدند و با حس بلندی وطن دوستی برای گذراندن این چهاربینی بسیار مهم آمادگی می‌بینند. تشکیل و برگزاری جمع آمد و مشغولیت‌های ذکر گردیده در سمت بلند برداشتن سطح آماده‌باشی ساکنان و آگاهی بیشتر آنها دایر به هدف و ماهیت تشکیل چنین جمع آمدهای حربی در شرایط معاصر مساعدت نموده است. اشتراک فعالانه شهروندانی در احتیاط قرار داشته در این جمع آمد از یکدلی ساکنان خودآگاه و خویشتن‌شناس و سهم هر یک فرد باننگ و ناموس میهن در حفظ مرز و بوم کشور دلالت می‌دهد. ضمن برگزاری جمع آمد مذکور برابر شهروندان همزمان تکنیک‌های خواجگی خلق نیز در حالت آماده باش قرار داده شد. اشتراک سرجمعانه ساکنان در جمع آمد مدافع حدودی ناحیه تاجیک‌آباد بار دیگر ثابت نمود که آنها با صداقت جوانمردانه به خلق و وطن و پیشوای معظم ملت برای حمایت از منفعت‌های دولت و خلق عزیزمان دائما آماده هستند. چنان که ما و شما خوب میدونیم جهان امروز با بحران عمیق امنیتی گرفتار است. نوبسته از این که ما در کدام موقع قرار داریم، در کدام سن و سال قرار داریم، باید هر یک کدام ما برای امنیت کشور خود، برای حفظ و حمایت کشور خود آماده باشیم. در نزد اشتراکچیان جمع آمد مسئولین ستاد گنرالی قواهای مسلح جمهوری تاجیکستان، مقامات اجرایی محلی حکومت دولتی ناحیه تاجیک‌آباد و کمیسریات حربی شهر و ناحیه‌های تابع جمهوری برآمد نموده با ساکنان جهت همه‌جانبه دستگیری نمودن سیاست مدافعی دولت و حکومت کشور و اجرای سریع‌وقتی دستور و سفارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در ساحه نظامی اظهار منتداری بیان نمودند.
дар идомаи ҷамъомад як қатор афсарони эҳтиётӣ соҳиби рутбаҳои навбатии ҳарбӣ гардида волидайни сарбозон бо сипосномаҳо аз номи вазорати мудофиаи кишвар сарфароз гардонида шуданд ки ин боиси рӯҳбаландии онҳо гардид. масъалаҳои вобаста ба самти мазкур ки дар доираи вазифаву уҳдадориҳои ҳатмӣ ҳангоми сафарбарӣ ва вазъиятҳои фавқулода амалӣ карда мешаванд дар ситоди минтақаи мудофиаи ҳудудӣ баррасӣ шуд. ёдрас мешавем ки ба ҳамин тартиб то санаи 26 июл чорабиниҳои мазкур дар ҳудуди минтақаи рашт идома ёфта ҳолати омодагии шаҳрвандон ва дигар қувваву воситаҳои сафарбарӣ дар ноҳияҳои рашт, сангвор ва нуробод низ мавриди санҷиш қарор дода мешаванд. дастоварди навбатии хонандагони тоҷик аз олимпиадаи байналмилалӣ. ин навбат хонандагони тоҷик бо иштироки фаъолона дар олимпиадаи 66-уми байналмилалии математика имиёд 2025 сазовори медали нуқра ва ҷойҳои ифтихорӣ шуданд. таваҷҷӯҳ намоед ба гузориши навбатӣ. олимпиадаи 66-уми байналмилалии математика аз 10 то 20 июл дар шаҳри Саншайн, Коси, Австралия ҷараён гирифт, ки дар он 600 хонанда 114 давлатро аз саросари ҷаҳон муаррифӣ намуданд. хонандагони лаёқатманди тоҷик Машрафҷон Имонов ва Олимҷон Тухтанов бо иштироки фаъолона дар сабқати зеҳнии сатҳи ҷаҳонӣ сазовори медали нуқра ва Меҳрубон Юсупов барандаи зинаи ифтихорӣ гардиданд. ин дастоварди хонандагони тоҷик аз замина ва шароити хуби таҳсил дар Тоҷикистони соҳиби истиқлол шаҳодат медиҳад. ман тухтаров Олимҷон хонандаи литсеи Ҳотам ва ПВ шаҳри Ҳисор дар олимпиадаи аз фанни математика сазовори ҷои дуюм шудам. ман кӯшиш мекунам ки дар солҳои оянда сазовори ҷои якум шуда ба медали тиллои якуминро бар кишвари азизамон биёрам. давраҳои интихобии олимпиадаи мазкур моҳи феврали соли 2025 аз ҷониби маркази ҷумҳуриявӣ дарёфт ва рушди истеъдодҳо баргузор шуд. ёдовар мешавем ки президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар паёми солона ба маҷлиси олии кишвар пешниҳод намуданд ки ба хотири боз ҳам беҳтар ба роҳ мондани омӯзиши илмҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ инчунин тавсияи тафаккури техникии насли наврас солҳои 2020-2040 бисолаи омӯзиш ва рушди фанҳои табиатшиносӣ дақиқ ва риёзӣ дар соҳаи илму маориф эълон карда шавад. татбиқи ҳадафҳои ин бисола ҳамакнун бо роҳандозии нақша чорабиниҳои мушаххас натиҷаҳои назаррасро ба миён меорад. бори нахуст аст ки шумораи иштироки давлатҳо дар ин олимпиада ба 114 адад мерасад. ҷумҳурии Тоҷикистон аз соли 2005 иштироккунандаи олимпиадаи байналмилалии имо буда сазовори ҷойҳои намоён гашта аст. бо вуҷуди шумораи зиёди иштироки давлатҳо дар олимпиадаи мазкур, хонандагони ҷумҳурӣ иборат аз 6 нафар дар олимпиадаи мазкур иштирок намуда сазовори 2 медали нуқра ва 1 ҷои ифтихорӣ гардиданд. дастоварди мазкур нишонаи шавқу рағбати хонандагон ба фанҳои табиӣ риёзӣ буда далолат аз сиёсати маорифпарваронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мебошад. зеро дастгириҳои муҳтарам ҷаноби олӣ ва ҳукумати мамлакат аст ки хонандагон метавонанд дар чунин олимпиадаҳои сатҳӣ байналмилалӣ иштирок намоянд. маҳз таваҷҷӯҳи пайвастаи роҳбарияти олии Тоҷикистон ба илмҳои дақиқ аст ки солҳои охир майлу рағбати наврасону ҷавонон ба ин самти таҳсил хоса аз худ кардани фанҳои физикаю химия ва математика бештар гардида онҳо ба иштироки фаъолона дар озмуни олимпиадаҳои сатҳи гуногун кишвари моро дар сатҳи шоиста муаррифӣ ва парчами миллиро парафшон мекунанд. соли равон дар ноҳияи Хӯросон дар доираи иқдомҳои созандагӣ бо саҳми сокинон бунугоҳу марказҳои саломатии деҳот таъмиру аз навсозӣ карда шуда баҳри кормандон шароити мусоиди корӣ фароҳам оварда шудааст. гузориши ҳамкорони мо. бо таъмиру азнавсозӣ ва муҳайё гардидани шароити мусоид фаъолияти кормандони соҳаи тандурустӣ дар ноҳияи Хӯросон боз ҳам осон ва қулай гардидааст. ҳоло дар муассисаи кӯмаки аввалияи тиббию санитарӣ баҳри ташхису табобат дастгоҳу таҷҳизоти зарурии соҳа дастрас буда табибон бо истифода аз имконоти мавҷуда ба сокинон хизматрасонии тиббиро ба таври зарурӣ ба роҳ монда истодаанд. имрӯзҳо дар шабакаи муассисаи кӯмаки аввалияи тиббию санитарии ноҳия як адад маркази саломатии ноҳия ки дар таркибаш маркази солимии репродуктивӣ ва маркази ҳамбастагии бемориҳои кӯдакона инчунин 15 адад марказҳои саломатии деҳот
و 35 عدد بنگاه‌های طبی فعالیت دارند که با زیاده از 142495 نفر اهالی خدمت طبی و سانیتری خود را می‌رسانند. تمام مرکزهای سلامتی دهاتی و بنگاه‌های طبی ناحیه در حالت خوبی کاری قرار داشته با ابتکار صاحبکاران محلی و دستگیری اهالی امسال در 6 ماه سال 2025 در جماعت دهاتی صدرالدین عینی دهه دهقان‌آباد بنگاه طبی آنها از نوسازی کرده شد که برای اهالی دهقان‌آباد خدمت طبی خود را عین زمان می‌رسانند. بونگوی سلامتی دهه غلاوبادی ناحیه چند قبل تعمیر کرده شده امروز کارمندان با دست و دل پاک و صداقت به سوگند یاد نموده خویش به اهالی خدمت با صفت طبی میرسانند. در ناحیه 15 بونگوی سلامتی و 35 مرکز سلامتی دهاتی فعالیت مینمایند که همه روزه اهالی دهات از خدمت رسانی آنها بهره‌ور میگردند. طور مسئولین مؤسسه کمک اولیه طبی و سانیتری ناحیه خراسان قید نمودند سال از سال با پیدا دیدن امکانات و جلب ساکنان و صاحبکاران محلی همچنین سهم وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان در همه جماعت‌های دهات ناحیه انشاءات ساحه بنیاد و مورد استفاده قرار داده می شود. سمندر شایف، موسی نور محمد، ناحیه خراسان، اخبار. در ناحیه ناصر خسرو دور یکم فستیوال آزمون جمهوریوی تلویزیونی ایجادیات خلق اندلب 2025 برگزار شد. گزارش در این خصوص. دور یکم فستیوال آزمون جمهوریوی تلویزیونی ایجادیات خلق اندلب 2025 در کاخ فرهنگ ناحیه ناصر خسروی ولایت ختلان برگزار گردید. در آزمون اعضای حکمان و نماینده از ریاست فرهنگ ولایت اشتراک نموده با نمایش گوشه‌های هنرهای مردمی ناحیه شناس شدند. یکی از شرط‌های اساسی این آزمون برگزار نمودن نمایش هنرهای مردمی با نام بازار هنر بود که اشتراکچیان محصول دستی خود را با نمایش گذاشتند. باید یادآور شد که فستیوال آزمون جمهوریوی تلویزیونی ایجادیات خلق اندلب 2025 با مقصد اجرای امر پرزیدنت جمهوری تاجیکستان اوید و برگزاری فستیوال، نمایش، اید، آزمون‌ها، عنعنه و هنرهای مردمی، جشن و سالگردها در جمهوری تاجیکستان برای سال 2025 گذرانیده می شود. مقصد از برگزاری آن نمایش دادن دستاوردهای هنری و فرهنگی دوران صاحب استقلالی مملکت و هنرهای مردمی، جلب بیشتر مردم با فرهنگ و هنر، بلند برداشتن نقش گروه‌های ایجادی در روند تربیت جوانان و نورسان، دریافت چهره‌های نوی صنعتکار بوده اهل فرهنگ جمهوری توسط آزمون کامیابی‌های فرهنگ و هنری هر منطقه مملکت را با تابش‌های رنگین آن منظور تماشابینان می‌گردانند. در انجام یک قطار اشتراکچیان فعال با سپاسنامه و دیپلم‌ها سرفراز گردانیده شدند. سعیدشاه مرادعلی، اسکندر سعید، ناحیه ناصر خسرو، اخبار. بینندگان گرامی، نشر مفصل برنامه اطلاعاتی اخبار خاتمه می‌یابد. سلامت و خانه آباد بمانید. ترتیب ثبت نام کنی در نظام نیرو